ወደ መጀመሪያው ንግግር أول الكلام የመጀመሪያው ንግግር روى البخاري ቡኻሪ ረዲየላሁ ዐንሁ ይዘግበዋል من حديث أبي هريرة رضي الله عنه በአቡ ሁረይራ ሐዲስ ረዲየላሁ ዐንሁ قال رسول الله صلى الله عليه የአላህ وسلم መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ አሉ إن لله ملائكة ለአላህ መላእክቶች አሉት يطوفون في الطريق በመንገድ የሚዞሩ يلتمسون أهل الذكر የዚክር ሰዎችን ፍለጋ فإذا وجدوا قوما يذكرون አላህን የሚዘክሩ الله ሰዎች تنادوا ባገኙ ጊዜ ይጠራራሉ هلموا إلى ኑ حاجتهم ወደ ጉዳያችሁ ተባብለው አለ فيحفونهم بأجنحتهم በክንፎቻቸው እስከ ቅርብ ሰማይ ድረስ ይከቧቸዋል قال فيسألهم ربهم جل አለ في علاه ጌታቸው وهو ለቀና أعلم ይገባውና እያወቀ ይጠይቃቸዋል ما يقول عبادي ባሮቼ ምንድነው የሚሉት قال يقولون يسبحونك ويكبرونك ይሉታል ያጠሩሃል ያልቁሃል ويمجدونك ويحمدونك ያከብሩሃል ويقول جل ያመሰግኑሃል في علاه هل رأوا አላህም ይላል አዩኝን قال فيقولون ይላሉ እነሱም لا والله ما አይ رأوا ወላሂ በፍጹም አላየሁም قال فيقول ይላል አላህ كيف لو رأوا ቢያዩኝስ እንዴት ይሆኑ ነበር قال يقولون لو ይሉታል رأوا ቢያዩህማ كانوا أشد لك ከዚህ የበለጠ عبادة ያመልኩ ነበር وأشد የበለጠ لك ያልቁ تمجيدا ነበር وتحميدا ያመሰግኑና وأكثر በብዛትም ያጠሩህ ነበር اللهم لا تحرمنا الله يتكلكلن لذة النظر إلى وجهه አንተን የማየት እርካታ والشوق إلى لقائه አንተን መናፈቅን في غير ጭምር ضراء ያለ مضرة ጎጂ ችግር ولا فتنة مضرة ከምታጠም ፈተና اللهم زينا بزينة አላህ الإيمان ሆይ በኢማን ጌጣጌጥ واجعلنا هداة مهتدين የተመሩ መሪዎች قال فيقول جل في علاه فما يسألون አላህ ጀለ ፊዑላ ይላቸዋል ምንድነው የሚጠይቁ قال فيقولون እነሱም ይሉታል يسألونك الجنة ጀነትን ነው የሚጠይቁ قال فيقول هل አላህ رأوها؟ ይላል አዩአትን قال يقولون لا والله يا ربي ما ይላሉ رأوها እነሱም በፍጹም ወላሂ ጌታችን አላዩአትም قال فيقول ይላል አላህ فكيف لو رأوها؟ ቢያዩአትስ ኑሮ قال يقولون ይላሉ እነሱም لو أنهم رأوها ቢያዩአት ኑሮማ كانوا أشد عليها ይበልጥ حرصا ይጓጉ ነበር وأشد طلبا ይበልጥ ይፈልጓትና وأعظم فيها رغبة በብርቱም ይከጅሏት ነበር فأين المشمرون የታሉ ዝግጆች أين المشمرون የታሉ قال ዝግጆች فيقول ይላል አላህ فمما يتعوذون ከምንድነው قال የሚጠበቁት يقولون من ይላሉ النار እነሱም ከእሳት قال فيقول አላህ ይላል هل رأوها አዩአትን قال يقولون لا ይሉታል والله يا እነሱም رب ما በፍጹም رأوها ወላሂ ጌታችን قال አላዩአትም فيقول كيف لو رأوها ይላል አላህ قال ቢያዩአትስ ኑሮ يقولون لو رأوها ይላሉ እነሱ كانوا أشد ቢያዩአትማ منها فرارا ይበልጥ ይሸሿት ነበር وأشد لها مخافة ይበልጥም ይፈሯት ነበር اللهم أجرنا من النار አላህ ሆይ ከእሳት ጠብቀን اللهم أجرنا من አላህ النار ሆይ ከእሳት ጠብቀን اللهم أجرنا من النار አላህ ሆይ ከእሳት قال ጠብቀን فيقول ይላል አላህ أشهدكم እመሰክርላችኋለሁ أني قد غفرت እኔ لهم እንደማርኳቸው فأبشروا አብሽሩ يا أهل هذه እናንተ المجالس የዚህ መድረክ ባለቤቶች قال يقول ملك من አለ الملائكة ከመላእክቶች منهم አንዱ لا ይላል እገሌ እኮ ليس አለ منهم ከነሱ አይደለም إنما جاء እሱ لحاجة የመጣው ለሌላ ጉዳይ فيقول ነው جل في አላህ علاه ይላል وله قد غفر ለሱ هم ምሬዋለሁ الجلساء እነሱ لا ተቀማማጮች يشفى ናቸው بهم جليسهم አቀማማጫቸው ድለቢስ አይሆንም نعم አው أبشروا يا أهل አብሽሩ هذه እናንተ المجالس የነዚህ መድረክ ባለቤቶች فربكم ذو رحمة ጌታችሁ واسعة የሰፊ እዝነት ባለቤት ነውና